با سلام به همه شما بینندگان عزیز. ساعت به وقت پراگنده هست. من برای شما سرخطی خبرهای تاجیکستان را میرسونم. سپاس میگویم که ما رو تماشا میکنید و بازم یادآور میشوم که 3 ساعت پس همه شما عزیزان را با گزارش‌های تازه از تاجیکستان و جهان منتظر خواهیم بود در پخش مستقیم برنامه خبری که 12 دقیقه ادامه میکند و امیدوارم همه شما را در این برنامه چون همیشگی خواهیم دید. رئیس جمهوری تاجیکستان در 75مین نشست سالانه مجمع عمومی سازمان ملل متحد گفته است که سال روان ضرر عمومی به اقتصادیات تاجیکستان میتواند زیاده از 2 میلیارد دلار را تشکیل دهد و در آینده هم افزایش یابد. در متن سخنرانی امام علیه رحمان که رسانه‌های دولتی آن را نشر کردند، رئیس جمهوری تاجیکستان بیشتر سر پیامدهای پاندمی فراگیر کووید 19، مبارزه با تروریسم و اکستریمیسم و وضع امنیتی در منطقه و جهان صحبت کرده از تهدیدهای نامبرده است که برای مقابله با آنها کشورهای دنیا به تحکیم بخشیدن مناسبت‌های بسیار جانبه نیاز دارند. به گفته آقای رحمان، پاندمی به سرمایه‌گذاری خارجی، تجارت، سیاحی و به ویژه فعالیت‌های نقلیاتی تأثیر رسانده، باعث پس رفتن تمام بخش‌های اقتصاد شده است. پرزیدنت رحمان گفته است که چنین حالت در برابر رشد تاجیکستان دشواری‌های زیادی بی‌سابقه را به بار می‌آورد. نگرانی رئیس جمهوری تاجیکستان از پیامدهای پاندمی فراگیر به اقتصادیات کشورش در حالی است که از ماه مارس به این طرف پروازهای منتظم به تاجیکستان قطع شده، عرصه سیاحی و مهمانخانه‌هاداری که یک بخش پردرآمد اقتصاد به شمار می‌روند تقریباً از درآمد باز مانده است. حدود 3200 مهاجر کاری از قرقیزستان همان در مرز روسیه با قزاقستان در مانده نمیتوانند به وطن برگردند. با آگهی سفارت قرقیزستان در روسیه، گفتگوها برای تشکیل عبور توسط قزاقستان ادامه دارند. با مقامات ولایت اورنبورگ و جمهوری باشقرقدستان نیز برای کمک به قرقیزستانی‌ها گفتگوها انجام می‌شوند. در حال حاضر آنها در خیمه‌های زندگی دارند که جانب روسیه تشکیل کرده است. در سفارت قرقیزستان گفتند جانب قزاقستان فعلا برای گشودن مرز راضی نشده است و بنابراین از مهاجران دعوت می شود که به مرز روسیه با آن کشور نروند. همین طور هفته گذشته با مساعدت سازمان جهانی مهاجرت حدود 300 توجیک که در گذرگاه مرزی قزاقستان و ازبکستان با هدف بازگشتن به وطن جمع شده بودند به تاجیکستان انتقال یافتند. با وجود بسته بودن مرزها، مهاجران تلاش میکنند با راه زمینی خود را به وطن برسانند، اما تا دریافت اجازت عبور روزها و تا هفته‌ها در شرایط نامساعد بود و باش قرار میگیرند. و در همین جا فرصت است که من برای شما بازم یادآور شوم وابسته به پروازهای منتظم و بسته بودن مرزها که زیاد در این باره از ما میپرسید. تا هنوز در این رابطه خبری تازه نیست. مقامات تاجیک و روس در این باره چیزی نگفتند و اگر خبری بود ما در نشرهای بعدی برایتان خواهیم گفت. از زندان داغستان یک باره 6 زندانی خطرناک فرار کردند. رئیست منطقوی خدمات فدرالی زندان‌های روسیه خبر داد که این حادثه شب سه‌شنبه به چهارشنبه رخ داده است. این محبوسان که یک نفرشان زاده ناحیه یوان تاجیکستان و باقی مانده از داغستان بودند، توسط کندن نقب از مؤسسه اصلاحی رقم 2 دهه شمخال فرار می‌کنند. 2 نفر از آنها برای کشتار و 4 کس دیگر بنابر جنایت‌های مربوط به مواد مخدر از 8 تا به 15 سال زندان محکوم شده بودند. فراری ها را تحت پیگرد اعلام کردند و جستجوی آنها ادامه دارد. مسئولین برخی دانشگاه‌های تاجیکستان از دانشجویان بیانات گرفتند که حتما نقاب طبی پوشند و فاصله اجتماعی را رعایت کنند. در صورت سرکشی از این کار ممکن است جزا بگیرند. در دانشگاه‌ها میگویند گرفتن بیانات و امضای دانشجویان از ناعلاجی است، چون نه همه محصلین قاعده‌های بهداشتی را در شرایط پنجشنبه پاندمی رعایت می‌کنند. اما دانشجویان از آن نگرانند که گرفتن امضا و بیانات دردسر نوی برای آنها ایجاد نکند. دانشگاه‌ها در برابر بازار و نقلات جمعیتی یکی از مکان‌های اساسی تجمع هستند که با گفته متخصصان خطر پنجشنبه بیماری کووید 19 را بیشتر می‌کند. در تاجیکستان پوشیدن ماسک یا نقاب طبی در جای‌های جمعیتی حتمی است و برای نپوشیدن آن جریمه تعیین شده است.
اجنسی ضد коррупсияи тоҷикистон нисбати котиби суди ноҳияи исмоили сомонӣ парвандаи ҷиноятӣ оғоз кардааст. миҷгона музаффарзода ба қаллобӣ муттаҳам мешавад. оҷонсӣ мегӯяд номбурда соли гузашта ба шаҳрванд солеҳзода ваъда додааст ки барои ба мақоми котиби суд таъин шуданаш мусоидат мекунад. ба ивази ин кор музаффарзода $5000 талаб карда 25000 сомониашро бо пули нақд ва ба ҷои маблағи боқимонда аз солеҳзода мошини Opel Astra гирифтааст. тафтишоти пешакӣ дар ин замина идома дорад. дастаи футболи лигаи аввал равшани кулоб ки дар бозии ниманиҳоии ҷоми тоҷикистон 2020 бар тими лигаи олӣ Регартадази Турсунзода бо ҳисоби 1-0 пирӯз шуд, ба финал роҳ пайдо кард. бозии равшан Регартадаз рӯзи сешанбе 20 сентябр дар варзишгоҳи марказии шаҳри Кулоб доир гардид. бояд гуфт ки бори аввал дар таърихи ҷоми Тоҷикистон оид ба футбол дастаи лигаи аввал ба финал баромад. бозиҳои ниманиҳоӣ ва ниҳоии ҷоми Тоҷикистон 2020 дар варзишгоҳҳо бе ҳузури тамошогарон баргузор мешаванд. гуфта мешавад ки имсол андозаи мусобиқа барои ҷоми Тоҷикистон тағйир ёфт. агар солҳои қаблӣ дар ҳар марҳила дастаҳо ду бозӣ анҷом медоданд, дар мавсими соли 2020 ҳар як марҳила аз як бозӣ иборат аст. бинандагони азиз, ин чанд хабари тоза буд ки ман барои шумо гуфтам дар ин соат ва бо хабарҳои пештар мо шуморо мунтазирем дар барнома ба дасти соати дигар дар пахши мустақим. худро эҳтиёт кунед ва рӯзи бо барурӣ дар пеш дошта бошед.